بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين صلى الله تعالى وسلم على رسوله سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين أما بعد السلام عليكم ورحمة الله وبركاته بركة جبرس الجماعة بكين الرشاب السينال جحيل وصل يصل الله أب بركة مجلس نهبين تلر مجلس المجلس هبيت لسواح نكرب هبت إخ هبت إخ خارو هبت المؤلف أحمد أفندي هزو بركة نتلي كنيز قشوة لسواح نكرب الله أصاب نتلر أبو المجلس حیات هالدا وقت ایکات لوق آربوق این شو کدوس متصارشین چیس اول وقتی نتیجه اول شگور تیل نتر دین گو بگوت آبیات لیکت آبیات نتیت سه اول لکینانگی الله سه اول عبادت کسین آبیات لیکت لحیز کل هبل جو بگو وب ایک قلو افتر است وقت ایک قلا زمان دریق آن بق آدریق آن عدم دریق آن حال دریق آن هل خوب بگو نتیه دند کلب نتیه سنجی زمان دریق قرب نتلی فایده سیگار حال قرارت اخ هت نتلی اک ادیا برخ خلی بگو رست ات سادی نب مشتبل ده هدی نب سنجی غیرایل ده هوا میر و چه عکالتون رچه بی بخینال سنجی ثیمال چهحیل رسین و طلحه چون جورا قرن هدی نه بسلو عکالت هایی بگو تلی ادیا رست ای تالیح شین ابنی نتلی طبیعت لیک هنان نتلی رست ای بک اینو برکت طبیعت لیک هنان بک اینو گو طلب رتق جوابی راک آل توسط سنجی خورخون وک این هل سنجی دل هدین وگمی خات الله سنت لی بارکت کرشت اونا رحمت کرشت اونا خاص که هر سنجی علاش هیم وات س سنجی هل دکورت لی روش با سنجی دکورت لی هیبگی تا رخ خل سنجی دل جند لی بگو جبو کشین ابونه ولی بعد بگو با نت لی بگو این سب هچال احیال خیرال چای یکی خیر از خدرو گل عورال چای قول کین آنیگ اونا وزو زمان که سنجی وات آنین از بیل خا، هنچه باش اون علی بگو نتلی روس روت سزه نتلی روس هود سبیت از بیزه سنجی نتلی روس هوجیت آدی عنال برو خلا بس دی باش نی بگه باش اون بیل هزوت عباد ها کل خانی هزوت خداج ادی بیت سنت خانی هزوت اسلام کی شوال خانی ایمان کی سنجی ازو کامل خانی انشالله رحمان نتلی روس ایگور نگه داغستان نتلی گو بارکت هزوت بکن انشالله الله س نتلی دغوب عباد کل خبین آموگو آورگس حدیث هالدا باین بقی إنما الحلم بالتحلم أم أورجس عليه الصلاة والسلام. شو أشياء سو تلك أبيات بكونرو بكونو سجاني بود أبيات تلك يتلي تو زادت كبيخة. أما سن زمان أهل سن وصخي سبسيات سن أهل حالات ست أبيات أب كوش لم بكونها. أما تلك يتلي جانب الله أستورة زادت كبوجو. شه الله إنسان يجول لما تلي يجول في ترث هذا في ترث ثمانة بوخة بعد صداب دينية سن جي نوخلدا خادزة. هتلی وسی الله جانی طورب قوت کی هتلی الله جانی طورب اصول ادنی طبیعت کی خه هنچ آورگس آموگو این نم الحلمی تحلمیله اشیو چه حلم او کنریله حلم تی چوز کنی حلم تی انتزاگو باله از کل لوس ای سیم خرابگات حالیت سجح یوگت آمون زاستایو تور حساب ده حلم تی اصول طبیعت کادی زبون هی بگو آبشی جوهل دگر اصلون مسالات باشون قارم تی بکن شیوه چی از جانب آورگس آمی گو تابگو جبوگیله چی حالا که ولو سنجو سالات و مهلکاتون سنجو شوح المتعون آمی گو دل صیب شوح المتعون شیوه چی از جانب بکن اونا تو کن بکن اگه قارم تی باخیل تی اما هستی متعیل هنانی ات حالا کرولا هنچه خب نتله ده هست بیشون دخا جانب بگه باخیل تی هستی متعیل چگون ولدان دراغ هبون سخوات هی اصل طبیعت حد زبیله حالم تی هچ چیاس حالم تی حالیت حالت زبیله باخیل تی بود چیاس حالیت سب باخیل تی حالت زبیله هلی گرتن تو گیدال کوششین طبیعت هال هل جا زدند در آگی هبون سنجو اس حالیت سگ هبی زبیل قب هلی سنجو تی تحویل خوش حاضر کنی تای قرآنی رجع علم هچ اونی تای هچ اون کین هبیله هبت اخ بگون تی هب طبیعت لیک هبی زکنی هب حاولی خوش مات طولت اخ اما دینات وصلگی اصلگی آخات س تو بانگوی هبورو اخ بگو طرق، اما نتیجه هوا که این عمرال اکالت آنگی اون ترچی سختی زکنی او توترس اینی کل قید ابوکنه. رکی خلانی که میدید سنت اکال اون ترم ما توترس کن انسان. هل دکور اتلون هات اکالت سالون. هل دکور خوشم دند کل رو وب اکال زخارت عبیات خد مسلول نیت ولدی راچونل. وب نتیجه کمک وقتی بیات لی کمک هولل اصل توترس اینی کل نیت. از آن روگل او کشت عبیت هروخ اون تبی. الله هاتی اون تنهاب کارونی رو زدند ترمی حال چیاس رقود در رحمت آور گرده گو پنیشال دو نتوخت رو سوگان وسمت لر بوده ولدو گرفتن هزینه رو گلت آبیات الکوشت آبیات الساخ خریز کنی هفت اکل خوارل دریقون
Нэтэ чарааж гон гораавна хажаатула хэб даруу хавлуу маслуу тоотор руухааны врач хэкол таригатл устар хэб таригатл устараас нэтэ комикабл хэб абиатал гэлхик харизэ бэрснэ сэнгихвад ялх хихвадизэ амма хэлмана коор устар ус гараш шүнчи хаваасан роржнэл киг хартлиг бүгэл малайкс хэбтхүн дэвжгор хэбэ гэб алайхи салату вассалам аваргасул асхаб заби грук ана аварг гвих карал эс имагл хурал Эсэ садах кэругэл амма цоч маасиэта мунаварулэл Асхаб завзох хэсэ мунаха карами хаал мурид завзох мунаха кэжин хэбук инэ Элсэнгэ хаа хали муридас сэнгэ кошхад яа улбуго муридас садин шабулэ додин шабулэ бинг абун муридас сукхад ял дэр кон таригатал устарас дэги таригатал дэги айвч эрэ хэмукна бусурмача сукхад ял дэги балахон бусурмача мунахас дэги балахон аварагас дэги алэса досон исламад дэги айвч ял дэрэлтэн бусурмача кошхад ялсул айб аваргас дэбуги Хэчо исламод бугиби хэчо бусурмач ясы бугайб хэл кымат кылор исламод бусурмач ясы кадиал дэр кон бусурмач ясы тола кымат исламод кылохун олда көрөлсөн мурид асул тарыга талууге сен густарасык арау хэсук балон кылор тарыга тал кымат тарыга тал кымат кыла устарасык кит тарыга тал ки балон сен осу карап айып осу кара хатал тарыга тал айып жазып алор хэпше букунар жубугу цууни муна хаса аварак забыз горни Ахач хавал Элизабесин гүн халд көлөм хаал мүрэзэ бикен келэрэл хэп сорак цогэрэг мүрэзэ бас таз кола рас жалт арыга талдык арами хаал устара цогэ усу тарбия хорг эк арами хаал хэзэт ади бач уна цог хас бат вэчсэнэс голош нэ бүнч ше бусрозук бала хон исламат кыматлуу адин бит аваргас гэтлик эб кош гэрэ аб ул адин мүрэдэ цогэ бала хон усу кэжалдык бала хон кола нэтэр устарас кымат усу аул райг одэр карбы куна хэл Нэт түүхийн бэлэро мөрөзөби хаб мөрөзөби рат армисэн жгори хабуг юм. Тэлээс бичсэн мөд арият абят хлик арисканы арият гороо нь үгэнэл арият гороо юм усраас гүнэл хэл хэл бичсэн жүгөө хаб. Аллах сулазлар уу кинэлго арият аралг инч илгэ отай хэч усрэби зэнги хэл рат армисэн жгор хаб хасам гозим бичсэн жүхэ. Хабуго уза таз кола жедэр хвадиял усраас айвч албэгэн. Усраас айвч ал хах исэ хвадиз бэлэро. Хвадиз кола жиндик балон аллахас хал хадинэ жу хаб тариқат кян кутака жу хабу геб кян ханив дунг ине рекрабу кин ин абон ис он ин он удат сали халахи хел динэ тос алги салги аллахас хаб эхнити хавэ гэ саватун тосэбис хэт эхтун ха хэб илэт абэ тахэл хиясэ зингэ хэб ахал кал качэлси зингэ усарас ат карал аврадал оре он нам чэчун ха ат кау аврадал гэ харун зингэ усарасу зингэ малх хэлдэр кунги хадун Одын хүсэлдэ зингэ иншааллах рахман хэдэн хүдэн нэтлэ алаас дүнё гитлэлэ ахират гитлэлэ ахир хүкэлэ битэн кэзэвэлэ мац руул харажуулд рух кэба кула мац алаас хэлэр үн хэбиг аваргас ялда алаас кэдэг рух хэлэ хут аги хаб руц аразэги хатли садак хайрат хабразэ гурт лак хабразэги алаас азазарт айтэги зингэ азанах хүф халдасэги зингэ амир хүлэг инэр хэба эбгэзэ шэги баркал кэзэгу ассаламу алейкум рахматуллахи ва баракатуху